مون کي خبر آهي خبر، ايڏي ڊاڙ نه هڻ مون سان، ماڻهو جهڪي ملندا آهن اسان سان، ايڏي منهنجي ڀاء جي لئه آهي. ڏيال، تنهنجو دماغ خراب آهي ڇا؟ مون کي ٽڪر ڇا لاء هين؟ تنهنجي اها مجال! ادا، او ادا! ڇا ٿيو ادا، ڇا ٿيو؟ ادا، ٻاهر ڪنهن لچي سان جهيڙو ٿي پيو. ٻه ٽي چنبا رکيا اٿمانس. پر يار هاڻي گهٻرايان ٿو، ڪٿي پنهنجا ماڻهو نه وٺي اچي، ڪو مسئلو ٿي پئي. نه ادا، ڇو؟ ڇو ٿو گهٻرائين؟ مان جو ويٺو آهيان تنهنجو ڀاء. هليا هلئونس ٿا. ڇا ٿيو توکي، ڇو ٿو ڊڄين؟ هليا، وري پادر ٿا هڻونس. ادا، هو ڏس. اڙي اهو ته غريب آ، يتيم آ، هن جو ڪير به ڪونهي. اهو ان کان ڊڄي ٿو. ڇا؟ يتيم آ؟ تون هتي بيهه ته مان وڃي پادر ٿو هڻي اچانس. نه ادا نه، مون کي خبر نه هئي. هو مسڪين آ، يتيم آ. غريب ۽ مسڪين سان وڙهڻ بزدلي آهي، سٺي ماڻهو جو ڪم ناهي. اسان کي شڪر ڪرڻ کپي ادا، اسان وٽ سڀ ڪجهه آهي. ان مسڪين ۽ غريبن جو احساس ڪرڻ کپي. مون کان غلطي ٿي آهي، مان هينئر ئي وڃي معافي وٺانس ٿو. نه ادا نه نه منهنجي غلطي نه آهي نه مون کي نه مار. ڊڄ نه ڊڄ نه مان توسان وڙهڻ نه آيو آهيان توکان معافي وٺڻ آيو آهيان مون کي معاف ڪر مون کان غلطي ٿي وئي آهي تون بلڪل يتيم آهين غريب آهين پر پاڻ کي اڪيلو نه سمجهه الله توسان گڏ آهي ۽ اڄ کان پوء مان به توسان گڏ آهيان ۽ مون کي به پنهنجو ڀاء سمجهه. اسان کي غريبن مسڪينن جو همدرد ٿيڻ گهرجي. غريبن سان ڏاڍ ڏيکارڻ تمام برو عمل آهي. توهان غريبن يتيمن جو ساٿ ڏيندؤ ته توهان کي دعائون ڏيندا ۽ اهي دعائون توهان کي ڪامياب ڪري ڇڏينديون. تنهن ڪري يتيمن ۽ غريبن جي بددعا کان بچو.